بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى بابا يدرا بہت مہربان ایک سارے مل کے بلند تر سلام پڑھ دیو ماشاءاللہ بسم اللہ صحیح اعلان ہو گیا ہے میں آپ ہی کر دینا جی 16 سفر 3 ستمبر بروز اتوار عباس نگر شادرہ دے وچ مجلس اعلان ہوے گی کولے والا گودام ماچس فیکٹری سٹاپ ہے پولیس اسٹیشن کے بیک سائڈ پہ جس سے سجاد حضرت شماری شاہ والے ذاکر حسین نقوی عمران حضرت ساکی شفقت حضرت شفقت مرید حسین چوہان ڈاکٹر خبیر الحسن حسین نقوی اور میں نوکر بھی حاضری دوں گا ایک سارے مل کے بلند تر سلوات پڑھ دیو اپنی اپنی دعاؤں کی قبولیت واسطے سارے سلوات پڑھ دیو اللہم صلی علی محمد و آل محمد میں کوئی انتظار نہیں کرانا نوکری شروع کر دیتی ہے علی نال پھر جی پھر سنگا میں چاہیے بابا جی علی نال مقابلے کرنا ہے پہلے سیج رسول تے سم کے دس ہر ضرب دے ہر میدان اندر علی وانگ تمہیں زم زم کے دس بیٹا سر نہیں ہلانا زبان ہلانا جی کھائیے وہ لگائیے علی نال مقابلے کرنا ہے رسول تے سم کے دس ہر ضرب ہر میدان اندر علی وانگ تمہیں زم زم کے دس مسلم شریف علی وانگ پہاڑ مصیبتاں دے سینے اپنے اتے تمہیں تھم کے دس علی آیا ہے خانہ ایک تمہیں جم کے دس جیو جیو سارے بولو جیو بہت مہربانی جی جی میں نوکر جناب میں نوکر ہاں میں نوکر ہاں جناب مالک تو زندگی دراز فرمائے میں نوکر ہاں علی نال مقابلے کرنا ہے کیسے تھوڑے پیچھے ہو جا علی نال مقابلے تو نظر آ مینوں علی نال مقابلے کرنا ہے پہلے سیج رسول تے سم کے دس ہر ضرب دے ہر میدان اندر علی وانگ تمہیں زم زم کے دس علی وانگ پہاڑ مصیبتاں دے سینے اپنے اتے تمہیں تھم کے دس علی آیا خانہ کعبہ دے وچ کسے مسجد دے وچ تمہیں جم کے دس بابا جی ماسٹر صاحب مرحوم بی ایس صاحب مالک نے درجات بلند فرماوے اوہ لائنا پڑھ رہے ہوندے ہیں سونی جو کائنات تو صورت علی دی ہے سونی جو کائنات تو صورت علی دی ہے نارے سکر دے شولے قدورت علی دی ہے پنڈے صاحب سونی جو کائنات تو صورت علی دی ہے نارے سکر دے شولے قدورت علی دی ہے اے تیری اپنی مرضی علی کو تو مانیے بھاوے نہ مان پر سانو قدم قدم تے ضرورت علی دی ہے بہت مہربانی جناب آؤ بیٹا میں بہت جلدی جناب قصیدہ سنانے لگا ایک قصیدے علی سلوات پڑھ دے سارے مل کے شاباش اچھا میں مولا سنانا جی مولا سنانا جی مولا سنانا ایک سلوات پڑھ دے سارے مل کے جواب اور خیر جائے مالک تہاڑی زندگی دراز سنائے مالک تہاڑی حیاتی دراز سنائے ایک سلوات پڑھ دے سارے مل کے اچھے آواز دینا اچھا اے جو تھوڑے جے پچھے بیٹھے تھوڑے جے گنی آ جاندے اسا بلا غسل نہ منن والے ٹھیک ہے سلوات پڑھ دے سارے مل کے اچھے آواز دے نال اس طرح سے مان دے پڑھ لو اچھا سارے پھر بلند تر سلوات پڑھ دیو اپنی قسمت نو جگاندا ویکھے اے کربلا جس نو بجاندا ویکھے اے بہت مہربانی مالک والی زندگی دراز فرمایا وامی مجمع بیٹھے بیٹا اپنی قسمت نو جگہ دا ویکھے اے کربلا جس نو وی جاندا ویکھے اے اپنی قسمت نو جگہ دا ویکھے اے کربلا جس نو وی جاندا ویکھے اے
اپنی قسمت نو جگاندا ویکھے آئے کربلا جس نو وجاندا ویکھے آئے اپنی قسمت نو جگاندا ویکھے آئے کربلا جس نو وجاندا ویکھے آئے حلالی موالی دوویں ہاتھ اٹھا کے نعرہ حیدری جگاندا ویکھے آئے کربلا جس نو وجاندا ویکھے آئے اپنی قسمت نو جگاندا ویکھے آئے کربلا جس نو وجاندا ویکھے آئے جو بہت مہربانی بہت مہربانی بہت مہربانی اپنی کس میں نو کرا اپنی قسمت نو جگاندا ویکھے آئے کربلا جس نو وجاندا ویکھے آئے اپنی قسمت نو جگاندا ویکھے آئے کربلا جس نو وجاندا ویکھے آئے جو مالک تہاڈی مالک انہاں ہتھاں دی خیر شاباش اتنی دیر بیٹھن نشا جی پھل تے ملدا ہے نا مالک تہاڈی زندگی دار سرمائے ایک لائن ہن سلام لگا اپنی قسمت نو جگاندا ویکھے آئے کربلا جس نو وجاندا ویکھے آئے اپنی قسمت نو جگاندا ویکھے آئے کربلا جس نو پوری توجہ جگاندا ویکھے آئے حضرت جی شیر سننا جس نو وجاندا ویکھے آئے جس نبی دے نال چیندے خود خدا جس نبی دے نال چیندے خود خدا جس نبی دے نال چیندے پوری توجہ زہرا دے بچڑے بہت مہربانی مالک انہاں ہتھاں دی خیر مالک سیداں دی خیر انہاں بزرگاں دی خیر پیر سکھا بشاہ جی پوری توجہ کرنا اگلی لائن سلام لگا اپنی قسمت نو جگاندا ویکھے آئے کربلا جس نو بابا جی ادھر ادھر آجو اپنی قسمت نو جگاندا ویکھے آئے کربلا شیر پھر پڑھ دے شیر پھر پڑھ دے جس نبی اپنی قسمت نو جگاندا لگا شیر پھر پڑھن لگا ویکھے آئے جس نبی دے ناز چیندے خود خدا جس نبی دے ناز چیندے خود خدا زہرا دے بچڑے بہت مہربانی بہت مہربانی بابا جی شاباش سارے بولو بس مالک والی زندگی دار سرمائے بابا جی پیر فیصل شاہ جی پیر آباد شاہ جی یہ سارے ماسٹر صاحب میرے نہ بولیں بابا جی میں کسی بندے نہیں آ سکتا سب پڑھ کے لنگر حلال کیتا ہے نہ سن کے حلال کیتا ہے مگر بندے صاحب آجے بھی اگر نہیں نہ بولیا وہ قابو ہو کے بہ جائے قابو ہو کے بہ جائے اپنی قسمت نو جگاندا ویکھے آئے کربلا جس نو وجاندا ویکھے آئے اپنی قسمت نو جگاندا ویکھے آئے
مالك زندگی دراز فرمائے مالك حیاتی دراز فرمائے جی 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 میں نوکر جناب میں نوکر ہاں شاباش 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 میں نوکر ہاں ٹھیک ہے بہت مہربان سنگو کیا سارا دی مرضی لائن دوبارہ عبادت ہو جائے سر دی مرضی ہے تو تو بشر ہے کرنا محبت حسین سے تو تو بشر ہے کرنا محبت حسین سے اس نے تو جانور کا مقدر سجا دیا تو تو بشر ہے کرنا محبت حسین سے اس نے تو جانور کا مقدر سجا دیا اور حسین بادشاہ کی محبت کے فیض نے گھوڑوں کے احترام کے قابل بنا دیا اپنی قسمت نو جگانا ویکھے آئے کربلا جس نو وجانا ویکھے آئے بس کی شامل دے گھوڑے نوہے بس کی شامل دے گھوڑے نوہے چادر سیدہ جی کھانا ویکھے آئے جیو مالک تو زندگی در آسرم ہے بہت مہربانی جناب لو جی لائنا بل تے جنڈوی صاحب بھی پڑھ گئے جنڈوی صاحب بھی فیصل جی بل تے گفتگو کی تھی میرے تو پہلے جنہوں نے کی تھی انہوں نے بل تے گفتگو کی تھی رات بابا جی 12:01 دے درمیان میں نماز پڑھ کے ستا ستے میرے ذہن سے لائنا آ گئی میں کبھی تالا کھولا دروازہ کھولا کاغذ پر قلم پکڑا بیٹے میں کہ موبائل پھڑا بھی موبائل پھڑا بابا کیا کرنا میں کبھی ریکارڈ کرنی کیا کرنا ہے جس دل میں غم حسین کا احساس نہیں ہوتا جس دل میں غم حسین کا احساس نہیں ہوتا خالق کی قسم اس میں کبھی عباس نہیں ہوتا جس دل میں غم شبیر کا احساس نہیں ہوتا خالق کی قسم اس میں کبھی عباس نہیں ہوتا جس بل میں حمایت ہو یزید اور ظالموں کی ایوان صدارت سے وہ بل پاس نہیں ہوتا مالک والی زندگی دراز فرمائے مالک والی حیاتی دراز فرمائے مالک والی زندگی دراز فرمائے میں پہلے آکھے رضا جی شیر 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 ہوندا ہے ببر شیر ٹھیک ہے ببر شیر دا مطلب ہے کہ شیر تو شیر اتے آوے شیر تو شیر اتے آوے جیڑا بندہ ہن تک نہیں بولیا قابو ہو کے بہ جائے لین سلام لگا اپنی قسمت نو جگانا ویکھے آئے شاہ جی میں بندے دی کول آ کے زیارت کرنی ہے جیڑا ہن تک نہیں بولیا اپنی قسمت نو جگانا ویکھے آئے کربلا جس نو بہت مہربانی جناب بہت مہربانی مالک تہاڈی زندگی دا راز فرمائے مالک تہاڈی حیاتی دا راز فرمائے شاہ جی اے شیر بھی رات تقریباً رات 12 بجے تو بعد میرے ذہن چ آیا جڑا تہن سناواں لگا اپنی قسمت نو جگانا ویکھے آئے کربلا جس نو وجانا ویکھے آئے اپنی قسمت نو جگانا ویکھے آئے جی سننا کربلا جس نو وجانا ویکھے آئے دے رہو اتنی عزت والے حسین دیا بھیڑا رل گئی چونکہ یہ چیلن دی مجلس ہے غالباً میں 5-6 بندے بیٹھ کے سنے نے میں دسن لگا
فیصل شاہ جی یہ تو دسیا ہی نہیں کسی نے علی دی دھی نے چیلم کیویں کیتا ہے. میں نے دسو سال چیلم کتنی دیر بعد ہوندا ہے؟ یہ سنگام شاہ جی 40 دن بعد ہوندا ہے. یہ رباب شاہ جی کتنی دیر بعد ہوندا ہے؟ میں تو افسوس ہی کر سکتا ہوں تہاڈے دادا دا چہلم تہاڈی دادی نے سال بعد آ کے دی. میں آدایا آیا چہلم کرم گھراواں دے تے ایک سال دی قید نبا کے بہو اکھیاں لتھیاں محملہ تو اکبر دے شہر چا شہر چ دفن گئی وہ میل چولا چولا ماتم ماتم جی میرا ماتم کرتا جی جی میرا کر. اگر بھائی ناراض نہ ہو سید میں معاف کر دینا تعارف کرا دے ماں. میں داج مظلوم دا چہلم ہے تے جاندی لاش تے گھوڑے بھج گئے جاندے پتہ نہیں تے اتنا ظلم ہویا خود ظالم ظلم ظلم تو راج گئے یا لہرا صدقے صدقے او جاندے چھوٹیاں رسیاں دے بج گئے جدی بھیڑ گری بدی آمد تے بالار دمشک دے دمشک دے سج شاہ جی بہن کی اجازت ہے. لمبا مضمون ہے اجڑ کے بھرا دی قبر تے آ گئی شاہ جی. لمبا میں زیادہ نہیں پڑھنا خود بے بس ہو گیا اتنی دیر بہ بہ کے میں خود رو رواں پڑھ نہیں سکتا. اتنے بندے بیٹھ کے سنن میں خود بے سارتا رونا رہا میں نہیں پڑھ سکتا. علی دی تھی بھرا دی قبر تے آئی کیا کہ یہ آخے زہرا دی تھی والا ہی کیا کہ یہ آخے غازی دی مرشد آدی والا ہی کیا کہ یہ آخے علی دی تھی والا ہی ہے. بی بی آئیے بھرا دی قبر تے تے پٹی ہے پٹ گیا دی شام دی قید آئی پردیسی ماتم رولا غریب پردیسی امیر نشام قید پردیسی امیر میری تھی گئی قید رہائی پردیسی امیر تھی صدقے سیا پا کے شہر بشہر پھر